سائين منهنجا هي ڪالم مون تائين پهتو آهي مرشد سائين سيد غلام حيدر شاهه جو ڪالم جو عنوان آهي خوشي ۽ خريد. دوستو جڏهن خوشين جا ڏهاڙا قريب ايندا آهن تڏهن خريد و فروخت تي دل جڙندي آهي. هر مائٽ ننڍڙن ٻارڙن کان وٺي پاڻ لاء والدين لاء ڪپڙن کان وٺي ٻي خريداري ڪرڻ لازم سمجهندو آهي. ائين خاص ڪري عيد جي ڏهاڙن تي عيد پڙهڻ مهل جتي سڀ پاڙي وارا گڏ ٿيندا آهن اتي ضروري هوندو آهي سندس ٻچڙا به احساس محرومي جو شڪار نه ٿين. ائين گهر ۾ به حال سارو سيويون ته ضرور پچڻ کپن پر جتي هر پاسي هڻ هڻان لڳي پئي آهي. اتي مهانگائي جو وڏو فتنو برپا ٿيل آهي هڪ پاڻي پيئڻ وارو ئي لڀي نٿو. وارا بنديون مهينن تائين پهچي ويون آهن، شهرن ۽ پاڙن ۾ واٽر سپلاء جي ورڇ وتائي فقير واري ٿي رهي آهي. پاڻي جي ڪمي، آباديون نالي ماتر گرميون، موت مار، بجلي جي اک پور، مزدوري ملڻ وڏو مسئلو، روزگار ٺپ بند. جهڙوڪ مٿان وري سياسي پارٽين جو رساڪشي، ڪنهن نه ڪنهن طرح احتجاج جا سڏ. رات جو ويندڙ رستن تان ڦرن ۾ واڌ، هراس، منٽ، چور چڪور پينشن تي گهمن پيا. نشي نئين نسلن کي وڪڙ ۾ مڪمل طرح آڻي ڇڏيو آهي. کائيندل پيئندل ماڻهن جو اولاد نئون نئون نشي وارين شين ۾ گرفتار نه سانجهي جي خبر نه فجر جو الڪو. ڀوتارڪي ڪلچر بلدياتي اليڪشن جي تيارين ۾ همراهه رات ڏينهن سڀني بيمارين جي ڄڻ ته فيڪلٽي پر پوء به چيئرمين ٿيڻ لاء بوٽ پالش هٿ ۾ کڻيو پيو گهمي. مطلب ته ڪنهن نه ڪنهن جي نه ڪا غرض نه ڪا پرواهه، ماڻهو هڪ ويلي لاء پريشان، صحت ۽ اسپتال گاڏو ئي ڳچي ۾. بس سڄو تماشو اسان پاڻ ۾ پنهنجي لاء ئي ٺاهي ڇڏيو آهي. هڪ طرف مزا ئي مزا، ٻي طرف لاچاريون ۽ لاوارثيون، لاپرواهين جي چڪر ۾ عوام بلڪل بي خبر. ڪير کٽي پيو ڪير هارائي پيو، وقت جي حاڪم جو نالو ڇا آهي صفا اڻ ڄاتل، بس ماني ڳڀي ۽ اولاد لاء پريشاني، تعليم جو ٻيڙو پرائيويٽ اسڪولن تباهه ڪري ڇڏيو آهي. هڪ فيسون ايڏيون جو عام ماڻهو سوچي به نٿو، بس عيد ڪنهن نه ڪنهن ياد آهي. بس عيد ڪنهن کي ياد آهي، سڄو رمضان افطاري لاء هڪ پڪوڙو هڪ سموسو به نه وٺي سگهيو، اهو فقط ڪاڪي قادن جي افطار پارٽي جيڪا بلدياتي اليڪشن جي ڪري ٿي ان ۾ ڏٺوسون اڳيان کڻي مٽيا هئا تولو مولو پر اسان کي ڪونه ڏنائون، سڏ ڪري چيم ته منهنجو به روزو آهي. پر ورندي ۾ خواب. پر ورندي ۾ جواب مليو وڏيري گلڻ لاء آهي، ان جا وونٽ وڌيڪ آهن، تون ته ڇڙو ڇنڊ آهين. پر وڏيرو گلڻ بغير روزي سان هو. پر چيائين پرواهه ناهي ڪم هلي ويندو. ڏٺم ته گهڻا سافر هئا. بهرحال سموسي جو ديدار ضرور ٿيو هو. اڄ درويش ڳالهيون ڪندي اسان سڀني کي شرمسار ڪري ڇڏيو. تولو مولو جا به ڪنڌ جهڪي ويا.